ڪهڙو ڀاء؟ سائين مان آهيان سائين توهان جي گهر جي پٺ منهنجي گهر جي پٺ مليل آ هڪڙو منٽ ٻاهر ته اچجو. هائو هائو. ڪاٿي آهيو سائين؟ توهان سائين وسايو مولائي آهيو نه؟ نه به مان ان جو ڀاء آهيان ننڍو ڀاء سائين وڏو ڀاء وسايو خان. ها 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 ٻڌايو مان آيو هوم سوير. جي سائين حڪم ڪيو. پهريان آيو هوم وسايو مليو هيو. جي سائين. وسايو مولائي. ها سائين. ٻڌائي پيو ته جيڪو آ سو مان به توهان کي ٻڌائڻ آيو هوم اهو ته توهان جي گهر جي پٺ ۽ منهنجي گهر جي پٺ صفا ائين ڀت ڀت سان مليل آ سو ان ڏينهن آيو هوم سلام ڪرڻ. اڇا اڇا هي توهان نوان لڏي آيا آهيو پوئتي. ها پوئين جڳهه جيڪا اها. هيڏي ڪاڏي ڏسو ٿا؟ ڏسان ٿو سائين مڙئي ڏاڪڻ ۾ معنيٰ ڀلي ٺاراهي اٿو ماربل ڀلي. ها ماشاءالله سٺي آ سائين مان پاڻ مستري آهيان اسان پاڻ جيڪو آ سو ٺاراهي سي. اڇا. ماربل وٺي آيا ته پوء ڪٽنگ ڪرايوسي پنجابي هو دوست اسان ان کان. يار واه جي ها. يار توهان ڀلا اهي شهپر ابتا آيا آهن. ها اهو ننڍي هوندي اسان کي امان جيڪو آٺ ڏيندو هو نه سائين هيئن هيئن ڪري هي نڪ بڪ هي مٿي ناسا به ٿي وينديون هي وار به ٿي ويندا آهن مٿي مٿي ٿي ويا آهن شهپرن جا چپ ابتا ٿي ويا آهن. مان سمجهيم الائي ڇا پيڊسٽل فين ۾ منهن اچي ويو آهي توهان جو ته شهپر مٿي هليا ويا آهن توهان جا. هي کلائي نه نه مان کي کلائيندي اڇا کلائيندي کل وٺندي مان کي. توهان واري ڀاء ٻڌايو هيو وسائي مولائي ڪو ٻنهي ڀائرن هڪڙي شادي ڪئي آهي الائي ڇا. ڀاڳن ڀريء سان. ڇو ته دماغ تنهنجو خراب ٿيو لفظ ڪهڙو ٿو ڪڍي پيو ٻنهي ڀائر هڪڙي شادي وسائي ڪيو آ مانجو ڀيڻ آ اهو مانجي پنهنجي ڀاڄائي آ ڀيڻ آ. اڇا. ڪهڙو اهو تان ڪهڙو دماغ تان جو ڪم وسايو به اها ئي ڳالهه ڪري پيو واقعي. پوء؟ مان سائين هتي آيو هوم توهان کان پڇڻ ٿورو ته مان چيو آيو آهيان مان به ها توهان کان پڇڻو هيو ته اهو اسان ڏي بجلي ڪونهي توهان ڏي بجلي آهي؟ توهان سائين ڪاٿي رهندا آهيو؟ سائين توهان جي گهر جي پٺ بلڪل ائين ڀت ڀت سان مليل آهي ائين. پوء مان وارو گهر لنڊن ۾ آ، آمريڪا ۾ آ، نه سائين. دبئي ۾ آ. نه نه سائين. نه ڪاٿي آ؟ ڀت ڀت سان جڏهن چئين ٿو مليل آ ته پوء پٽيا خدا جا فرق ڪهڙو آ؟ ڪونهي بجلي ڪونهي. توهان ڏي به ناهي؟ ناهي بجلي. اڇا. ها ها. ڏسو متان ٿوري پئي هجي بچائي رکي هجي. ڀاڄي آ ڇا صبح واري جو توکي بچائي ڏيان اوبر. اڇا. بجلي آ چريا علائقي سڄي ۾ ڪونهي. چوندا ڪيئن ته شهر جا ماڻهو سياڻا آهن هنن کي ته دماغ ئي ڪونهي ڪو. گهرئون ڀلا پڇي وٺو ها ڀاڄائيء کان پڇون متان پئي هجيس بجلي بچائي رکي هجي. بجلي آ ڪو اٽو آ ڇا تون چريو آ ڇا. اڇا. ڀاڄائي کان پڇ وڃي ڪري دماغ ڦريو اٿئي ڪو هڻائي نه پينائي ڪهاڙي هل هاڻي تون گهڙي گهڙي ڏاڪڻ ڏي تڪي ته ٻار بيٺا هجن هتي ته پوء ڇا ٿيندو. توهان ڏي به ناهي بجلي معنيٰ. اسان ڏي آهي پر مان ڪوڙ ٿو ڳالهايان. هي هاڻي مان مٿي لٿو آهيان ڪونهي بابا بجلي. متان نظر نه آئي هجي توهان کي وري ڏسي اچون. سائين هاڻي هليو الله توکي حياتي ڏي آفيسر ماڻهو لڳو ٿا جو ٻيو هجي ها نه ڪي شيرو ٽائيپ جو لوسي لپاٽي ته هڪڙي چماٽ ڪن ۾ هڻانس ها. اسان جو شايد توکي خبر ناهي هي ڀت ڀت ٻڌائين ٿو نه متان ڀت کي نه کاٽ هڻي ڪري سامان نه کڻي وڃائين. اڇا. هل هل بابا. معنيٰ تڏهن جا ڀلا نه آهيو. تڏهن جا ڀلا ڇا آهيون؟ تو کي ماني کارايون پاڻي پياريون ڇا؟ ڀت ڀت ۾ جڏهن گڏ ٿي خبر ٿي. پوء مان پوء ايندس وري. ڪاڏي هيڏي ڏسين ته پوء ايندس. ها چڪر ڪو ٻئي ۾ لڳو پيو آهي. اهو ته ناهي جيڪو اڌ وسائي چئي پيو مان کي تنگ ٿو ڪري ته ڀت ڀت سان گڏ آ. ها هن جي ڀت کي ته مان ڏسندس. ٻار ته ڪونه بيٺا آهن باقي هي ڪيئن گهڙي گهڙي مٿي. ٺيڪ آ ٻئي ڦيري جيڪڏهن ملي ته پوء الله مالڪ آ. هاڻي خبر پئجي وئي اهو ٿي ڀت ڀت ۾ گڏ هوندو آ. هاء ڀت ڀت ۾ ڪڏهن دون دون ۾ نه لڳي هو پوء خبر پوندئي. بجلي پڇڻ آيو آ لنڊن ۾ رهون ٿا خدا جا پاڙن پٽيو هتي پاڻ اسان جا سربراهه وزير اعظم وزير اعليٰ پريشان هن ته بجلي ڪڏهن ايندو. شڪ ئي گهڻو ٿئي. اگر آپ کو ہماری یہ ویڈیو کلپ پسند آئی ہے تو برائے مہربانی ہمارا یہ یوٹیوب چینل سہراب سومرو سبسکرائب کریں لائک کریں شیئر کریں اور کمنٹس بھی دیں اور ہاں بیل آئیکن کا بٹن ضرور دبائیے گا۔